بسم أبن والدن منفس قدسن حد أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين إجابير أب أبونا إجابير والد تسفانا إجابير منفس قدس قداسينا سلزغونا نمسكنو قدامين باب كاب نبي إيساس كم عرف إسران تشعتن كفقدي عصرتو شوعاته مسائي تسفا دور ليبانوس نفريات جرات كلوات تفريام جرات كا كم دور كقصر قرب جيجدو أيكونن تريفو زلو بتمعلتي تيات أمامات نقالتي زنباب صحف كسمعو بتم أبسلقلق سألمات زنبرو عورات كآخري يوم بتم تحتات بإجابير بها كبلوم إيو بتم دخاتات كا بتنا إسرائيل قدوس كحقوسو إيوم جاكانات دحر دقيم أيكهلون إيوم بتم نجابير زلاقوسولون أكوي كغبرو تلج زبلون كلهم كتسنتو إيوم إجابير نتم بحاسوت سمسب زسلمون عمس أنياتات كم زي كتسعو زغبرون عمس أنياتات كم زي كتسعو زغبرون صادق فتحي خيركب زحسون كتسنتم إيو سلازي إتي نأبرهام استبجو إجابير نبيت إسرائيل دقيمسي هزبي أي كتحافرون قزكمون أي كتسملون إيو نتم أنا زهبكم دقهم مسرئكم كا أنا تقدسنا إسرائيل أملاخ مخاني كتفلتو إيخم كتخبرونن أبكيدمي كا بفرهات دو كتبلون إيخم عايشو أمرو كرخبو إيوم وتمقرم رمتقا تحقوشم كمهارو إيوم يبل ألو كاب مزمور عسران شوعاتن صلوت مسغانا إجابير برهانين مدحانين إيو كمن داي يزفره إجابير حيله وتا إيو كمن كأيز سنبد قبرت كيك وحطوني حدقا مسودقوني ودرانياتاتين سلاتين بعلاتهم سنكالكال بولو أمو ودقو سراويت أكا أنت زغبوني أنا أيفرهن إيه سلاتيكو قاومني إلهم أنت زلعلون أو أملاخ إمنت ألوني إجابير حانت نقر لمنو ألوخو سباق إجابير نمرأي أما قدسون كداليو ملو عدمي أبيت إجابير كنبر لمنو ألوخو نسوب معالت سببا أبداسو خحباني أوشت دنقانو خولني أبصنع كوحي لعل كبلني إيو شعوب لعلتهم كبيبو من زلو سلاتي كعوات إيه أبدنقانون مسواتي بيلتا خغرب نجابير كزمرولون كودسون إيه وإجابير أباخاخ مهلال كله سمعني محارن مو ملسلي نعم لخني مسبلكاني إني خو وقويتاي بولكو جزكا يتحبا لي نعين باريخا تقطيعكا يتدربيني نسخار داي خامو واملاخ دحنتي اي تتنتنني اي تحدقني ابوين ادينكو انت تنتنوني نسخا او اجابير ترنبني ايخا او اجابير مقدخا مهارني صلاتي بزحات سلازغونو بتقنعت مقدخا مرحاني صلاتي بحسوتن بمفرهن تلعيلو من اللومو ابيد صلاتي احلفكا اي تهابني أنا نلوهات إجابير أبز مدرزي بيوت كله خمزريو آمن إيه بإجابير تتسفو برتع لبخا قتيبل أجوخا وي بإجابير تسفا قبر نايلوم وانجيل كوانجيل ماتيوس كم معرف تشعته كفقدي عسران شوعاتن يسوس كل عورات كم زحوي يسوس كابو مسحلفه كل عورات عاويلهم أود داويت محارنا نابولو سعبو نابيت مساعتو توم عورات نابو مصو يسوس دما إذا قبر كم زخول دو تأمنو يخون بولم ساتم كاوه قويتاي بولو نسو دما كم امنتكم يخون لكم نابله عينتهم تنكيهم عينتهم كاتخفتا يسوس دما حدا كوا خيفلت تتنققو نابله بصنع عسم معلم ساتم قنا وصيهم أو كلها تهجر زناو زرقحو إذي بسرات وانجيل قويتانا إيو بحق فقرات حواتين حتى انتنا لهم وانجيل نريو لنا حويتنا عين سورات حواتنا نريو لنا بزحات كاتدقا قامي يفتو وانجيل كون عين سورات قالت ونري نبي تسايد عين سور أبكباب يرساليم كاتو خلص نبر عين سور ببعينتهم نري مسؤول انتاي نذكر فقرات حواتين حتى عين لبونانا أبرحالنا زبل صولتنا عدنا كتاتي هايمانوت النبلو
كما تنكسع مقابر زولو قعزو نايسبي لكي بتسقى تمكتي زجمر دحرا انت عين البونو نا تغفته خيدي أنا نسخان نسخيتهم كريستوس خويان تم تختلتي كما يزلنا وقتي برهان للدات إيو مساعت ناي برهان للدات إذا برهان إذا بينه وتقمنا أي خيلن مخناته عينين تلوي سلازي برهان يدل حدا نخنري كلا يكال لبونا هاي العينية دلي سلازي عين لبونا أنا أبرهالنا فقرات حواتين حتين عبيس أقال نايزي وقتي نايز بروخ زمن مساعت أقال نلمنا إيو عين لبونا أنت دعبره እቲ ጸላይና ኮይኑ ዝረአየና ዘሎ ሓቁ ሓውና ምዃኑ ንርኢ ሓፍትና ምዃኑ ንርኢ ፍቁራት ሕዋተይን ሓተይን ብምኽንያት ጸላእትኩም ኣፍቅሩ ክብል ከሎት ወንጌል ኣይንስንብድን ከመይ ጌርና ጸላእትና ክነፍቅሮም ጸላእትና ነፍቅሮም ሲ ጸላእት ከም ምዃኖም ከም ዘይ ምዃኖም ምስ ንርኢ ጥራይ ብምንታይ ክረአ ዝኽእል እዚ ብዓይኒ ልቦናና እዩ ዓይኒ ልቦናና ዝደፍን ከመነመን እያቶም ፍርሕን ጽልእን ክልቲኦም እዚኦም ንዓይልን ልቦናና ይደፍንዎ ፍቁራት ሕዋተይን ሓተይን ይድፈን ሞት ዓይኒ ልቦናና ሽዑቲ ሓውና ጸላእ ኮይኑ ይረአየና ተሓፍትና ጸላኢት ኮይና ትረአየና ስለዚ ናይ ዑረት እዩ ምንጪ ናይ ሓጢኣት ናይ ኩሉ ዑረት እዩ ፍቁራት ሕዋተይን ሓተይን ዝጋገ ዘይኮነን ዘይድልየኒ ዝመርጽ ዘለኹ ስኒ እቲ ዘይድልየኒ ዝበለጸ ኮይኑ ስለ ዝተረኣየኒ ስለ ዝደንቆርኩ እዩ ስለዚ ዓወርኩ እዩ ንዝገለጽ ተቀዳማይ ንባብ ብሓቂ ነቢ ኢሳያስ ብንጹር ይቐምጦ እንታይ ይብለና ዓያሹ ኣእምሮ ክረኽቡ እዮም ይብል እቶም መጉረምረምቲ ከዓ ተሓጒሾም ክመሃሩ እዮም ተሓጒሾም መጉረምራም ከዓ ኣሎ ምስ እዚ ኩሉ ጸላዕላዕ ዝመጻና ዘሎ እንታይ እቲ ዓይኒ ልቦናና ስለ ዝተደፍነ እዩ ከመይ ኣምላኽ ፈቃር ኣቦ እንተደኣ ኮይኑ ምዃ እንድሕር ተረዲእኒ ዝፈቅሪ ኣምላኽ ኣብ ልበይ ድሕር ተንኪፍዎ ኣማን ብኣማን ፍርሓት የብልናን ክንሰግእ ኣይንኽእልን ፍቁራት ሕዋተይን ሓተይን ከመይ እቲ ብፍቕሩ ዝፈጠረና እቲ ብፍቕሩ ንሓደ ወዱ ሰዲዱ ዘድሓነና ብርእሰ ሊቃነ ጳጳስ ፍራንቸስኮን ብርእሰ ሊቃነ ጳጳስ ሌዮን ገይሩ ኸ ኣፍቅረኩም እየ ኣፍቅረካ እየ ኣፍቅረኩም እየ ዝበለና ኣምላኽ ካብቲ ቅዱስ መጽሓፍ ጥቕሲ ወሲዶም እዮም ጽሒፎምና ቅዱስ ልቢ ኢየሱስ ክሳዕ ክንዲዜ ፍቅር እዚ እንድሕር ጠላሒሉኒ ኣማን ብኣማን ፍቁራት ሕዋተይን ሓተይን ክፈርሕ ኣይኽእልን ክሰግእ ኣይኽእልን ነቲ ፍርሕን ነቲ ጽልእን ከዓ ዘጥፍኦ ከዓ ፍቕሪ እዩ ፍርሒ ኣብ ዘለዎ ፍቕሪ ኣብ ዘለዎ ፍርሒ የልቦን ይብል ቅዱስ መጽሓፍ ስለዚ እቲ ዘዕውረና ፍርሕን ጽልእን እዩ እቲ ነቲ ዑረትና ቀንጢጡ ከዓ ካብ ፍርሕን ካብ ጽልእን ዘሕውየና ከዓ ፍቕሪ እዩ ፍቕሪ ኣምላኽ ንዓና ፍቁራት ሕዋተይን ሓተይን ንሱ ከዓ ከነስተማቕሮ እዩ እቲ ዘበን እዚ ተዋሂብና ዘሎ እዚ ብርሃን እዚ ወቕቲ ዘመን ናይ ብርሃን ልደት ፍቁራት ሕዋተይን ሓተይን ስለዚ ብግልፂ ነገር ደጊም ህዝበይ ኣይክሓፍሩን እዮም ገጽኩም እውን ኣይክጽምሉን እዩ ይብል ፈቃር እግዚኣብሔር ኣቦ እዚ ብሓቂ ተስፋ መጻኢ ተስፋ እቲ ነቢ ኢሳያስ ክገልጾ ከሎ ንርኢ እነሆም በኣርከስ ዱር ሊባኖስ ናብ ፍርያት ግራት ክልወጥ እቲ ፍርያም ግራት ከዓ ከም ዱር ክቁጸር ቁሩብ ግዜ ዶ ኣይኮነን ተሪፉ ዘሎ ስለዚ ንዕኡ እዩ እቲ ተስፋና ህያው እዩ ዓመተ ኢዮቤል ኣብ ንዛዝመሉ ዘለና እዋን ንዝክሮ እታ ተስፋ ኣይትሕፍርን እያ ይብል ቦና ፍራንቸስኮ ዓመተ ኢዮቤል ዓመተ ተስፋ ነጋድያን ተስፋ ፍትሕን ሰላምን ፍቁራት ሕዋተይን ሓተይን ክብልዎም ከሎ እዛ ተስፋ እዚኣ ኣይትሕፍርን እያ ከመይ ዝነውሐ ይንዋሕ ቃልሲ እዚ ዝመርእን ፍትሕን ሰላምን ፍቁራት ሕዋተይን ሓተይን ኣብ መጨረሹ ግን ፍትሕን ሰላምን ክኸውን እዩ ኣይዝስ ኣይተርፍን እዩ ከመይ ስለምንታይ ዳ ዘይትሕፍር እዛ ተስፋ እዚኣ ናብ ሰብር ሮማ ካብ ምዕራፍ 5 ካብ ፍቕዲ 5 ወሲዶማ ክደግመልኩም ኢና ዘይትሕፍረሉ ዘላ ምክንያት በቲ ዝተዋህበና መንፈስ ቅዱስ ፍቕሪ ኣምላኽ ኣብ ልብና ስለ ዝመልአ ከዓ እታ ተስፋ ኣይትሕፍርን እያ ፍቕሪ ኣምላኽ እቲ ምንጫ በዚ ምክንያት እዚኣ እቲ ዘይትሕፍሮ ፍቁራት ሕዋተይን ሓተይን ብሓቂ ነቲ መዝሙር ከዓ ነዚ ጽቡቕ ገይሩ ክዛዝሞ ከሎ ንርኢ መዝሙር ዘንበብናልኩም ናይ ሎም መዓልቲ ዝጸለናዮ መዝሙር
خمزيبل بإግዚአብሔር تتسفو برتع لبخا قتيبل أجوغا هو بإግዚአብሔር تسفا قبر مزمور 27 فقد 14 بإግዚአብሔር تتسفو برتع لبخا قتيبل أجوغا هو بإግዚአብሔር تسفا قبر نعخا بروخ حوين عي كومو نتا بروخ تحفتيكا بإግዚአብሔር تتسفوي برتعي لبخا قتيبل أجوغي هو بإግዚአብሔር تسفا قبري كبلا زي ياو قال زي خنسمع مفكرات حواتين حتين بحق أبز مسات ناي لدت لباتنا خفيتنا نتي فقر أملاخ كنقبلو وما كان بحدش قبلبنا توليدو ست فقر أملاخ بحق خاب كل فرحين كاب كل سأل الناس أخوص أنا أمو أبز عمل زازم زل عمل تأيوبيل نفتحن سلامن كأخبك سنة فقرات حواتين حتين حبيرنا نسلي أو قويتا ناي سلام كام مسارحي قبرنا سلي أبزلو فقري بدل أبزلو محرات قفعي أبزلو فتحي ماسرتي أبزلو فتحات ترتر أبزلو أمنات تسفى أبزي بلو تسفى سلمات أبزلو برهان حزن أبزلو بهتا عرات أبزلو عيني كم نزر قبرنا آمين سبحاتنا بن ولدن منفس قدسن يقون تنتقم زنبري حجن وطرون زلالم عالمن آمين